السلام علیکم، R F I digital news bulletin آ محمود احمد نم تو ساڑی۔ اینو سہ شنبے 19 دسمبر ءِ۔ اول سر ٹی سرحال ءِ۔ آرمی چیف جنرل عاصم منیر امریکی سینٹرل کمانڈ جنرل مائیکل اے کوریلا تو ملاقات، خطہ و عالمی جاور و حال سلاہ و سوج۔ 8 فروری لس گچین کاری نا عمل بناء کننگا، کاغذات نامزدگی پگہ آن 22 دسمبر اسکان جمع کننگور، امیدوار نا عمر 25 سال مروئی ءِ۔ نگران وزیر اعظم انوار الحق کاکڑ پی ٹی وی کوئٹہ اولی ہزارگی زبان نا پروگرام بنائی مراگش آ مہمان خصوصی۔ پنجاب سرکار متحدہ عرب امارات تو کوہائی پروٹین چارہ ایکسپورٹ کرود۔ غزہ بمباری آن انگا 189 بندغ شہید، سداتا کچ ٹھپی اور پناہ گزین کیمپ آتے ہم نشانہ جوڑ کرینو۔ اقوام متحدہ ہرشا جنگی جرائم قرار تسنے۔ چین زمین چنڈ آن 116 بندغ بیران، 230 ٹھپی و بیران مروکا گیشتر مننگانو۔ ہفتمی chief of the naval staff open shooting champion شپ نا بناء کننگا، 400 نشانہ بازی مہارت نا ندارہ ءِ کرور۔ داسہ سرجمی حال ان۔ آرمی چیف جنرل عاصم منیر امریکی سینٹرل کمانڈ جنرل مائیکل اے کوریلا تو ملاقات، خطہ و عالمی جاور حال سلاہ سوج کننگان۔ I S P R نا ردا آرمی چیف جنرل عاصم منیر فلوریڈا امریکہ سینٹ کاریم ہیڈ کوارٹر آ سر مس تو امریکی فوجی سرکار اودے بخیر کرے۔ امریکی سینٹ ہیڈ آفس ملاقات باہمی دلچسپی ہم گپ و تران کریر۔ ہر دوسر ملک آتا اوار گچین یکجائی اور ہدف ٹریننگ سیشن تعلقات جوان تر قرار تسنو۔ خطہ نا جاور و حال آ کنٹرول کننگ، امن و ایمنی یقین جوڑ کننگ نا عمل گام ہرفنگ اتفاق مس۔ آرمی چیف سینٹ کاریم جوڑ کننگ نا جوائنٹ آپریشن سینٹر نا ہم دورہ کرے۔ 8 فروری لس گچین کاری نا عمل بناء کننگا، کاغذات نامزدگی پگہ آن 22 دسمبر اسکان جمع کننگور، امیدوار نا عمر 25 سال مروئی ءِ۔ الیکشن کمیشن نا ردا لس گچین کاری بخش ہلوکا قومی اسمبلی امیدوار کن 30,000، صوبائی اسمبلی کن 20,000 سیکورٹی فیس جمع کروئی ءِ۔ امیدوار اولی لڑا 23 دسمبر آ برجا کرور۔ ریٹرننگ آفیسر کاغذات نامزدگی جانچ پڑتال 24 آن 30 دسمبر اسکان کرور۔ نامزدگی نا مننگ نامننگ نا خلاف اپیل 30 جنوری اسکان دائر مرو۔ اپیل ٹریبونل 10 جنوری اسکان فیصلہ کننگو۔ نظرثانی شدہ لڑ 11 جنوری آ کننگو۔ 12 جنوری آ امیدوار کاغذات نامزدگی واپس ہلنگور۔ گچین کاری نشان 13 جنوری الاٹ کننگو۔ پولنگ نا عمل 8 فروری آ مرو۔ نگران وزیر اعظم انوار الحق کاکڑ پی ٹی وی کوئٹہ اولی ہزارگی زبان نا پروگرام بنائی مراگش آ مہمان خصوصی مس۔ نگران وزیر اعظم انوار الحق کاکڑ مراگش آن تران کرسا پارے کہ ہزارگی زبان نا نشریات بنا کننگ آن دل خوشی مریک۔ خطہ آ بلوچی ہزارگی فارسی زبان انگا ساڑی ءُ، ہراکہ ہزارہ برادری آن دوستی قربت زیادہ محکم ءِ۔ ہزارگی زبان نا بابت آ ہرا مطالبہ اس اسک، اونا اثرات ہم ملا۔ ناشرکاری نا خلاف جنگ فتح یاب مرو، جنگ آ ادب ودی مننگ کپک، امن و ایمنی مریک، امن و ایمنی مس چاگڑدی دیمروی کیک۔ بلوچستان نا بھاز قدیمی تہذیب اسے، قدیمی زبان آک ہم بھاز خوبصورت ءُ، بلوچستان نا گواچنی آ پجار اونا سلیقہ ءِ۔ صوبہ رسانکدار یا میڈیا دیمروی چوئی ءِ۔ ناشرکاری بلوچستان نا ہر طبقہ ءِ نشان جوڑ کرینو، نن ہزارہ برادری ہچ بر یکبر مفنہ۔ پنجاب سرکار متحدہ عرب امارات آ کوہائی پروٹین چارہ ایکسپورٹ کرو۔ وزیر اعلیٰ پنجاب محسن نقوی نا دورہ یو اے ای نا دورہ آ ہائی پروٹین چارہ نا برآمدات گپ و تران کریسس۔ سرکار قول و بند نا تحت دوست ملک آتو لائیو اسٹاک کن ہائی پروٹین چارہ فراہم کرور۔ او ٹائما قول و بند آ عمل درآمدگی آ نگران وزیر اعلیٰ محسن نقوی نا راہشونی آ دیوان آ صوبائی وزیر ابراہیم حسن مراد، chairman planning and development, secretary زراعت و ایلو سرکاریک شرکت کریر۔ صوبائی وزیر لائیو اسٹاک ابراہیم حسن مراد پنجاب ڈیریز فارم نا کمپارٹمنٹ نا قیام نا حوصلہ کننگ کن اثرات بریفنگ تس، ٹیکنالوجی المی قرار تس۔ غزہ آ بمباری انگا 189 بندغ شہید مس، سداتا کچ ٹھپی اور پناہ گزین کیمپ آتا ہم نشان جوڑ کریر۔ اقوام متحدہ ہرشے جنگی جرائم قرار تسنے۔ رفح تو اوار بھاز ہند آتا ہرش آن درجن آ فلسطینیک شہید و ٹھپی ءُ۔ وزارت صحت نا ردا غزہ 7 اکتوبر آن جنگ ٹی شہید آتا کچ 19,000 آن زیادہ ءِ۔ 52,268 آ بندغ ٹھپ مسنو۔ جنوبی و قصبہ اقربا کثیر المنزلہ عمارت تراک مس۔ اسرائیلی فوج شمالی غزہ جھڑپ نا دوران ہفت اسرائیلی فوجی تا بیرانی نا ہم تصدیق ءِ کرے۔ عالمی ادارہ صحت نا راہشونی ٹینڈروز ایڈ ہامنوم شمالی غزہ نا کمال عدوان اسپتال نا تباہی نا حالت آ دوچار مسنے۔ داسہ اسہ گونڈو بریک اس ہلین، بریک آن پد پدا ساڑی ان۔